بہت طولانی مضمون ہے، حکم ایتوا دا وفا نہیں پڑھدا فضائل، سند ٹکڑے ہوئے، سند پردے چنے، ٹکڑے چنے آ دیکھے حسین دعا، حسن پوچھے آ ماں ٹکڑا چندے ہو دیکھ دے حسین دو، بی بی ادینا ٹکڑا دا تعلق میرے حسین نالے، میں سند دے چنے نہیں لاشاں دے چننے، تیری حیات ہی گئی مقصد پورا ہو گیا، اوکھے دیں گزارے 75 دیں 90 دیں 95 دیں زندہ رہی، تسبیح نہیں پڑھ سکدی، ٹولا آیا یا علی بطول کو آخراتی روے دنے روے، ایک ٹائم مقرر کرے علی فرمایا کنا اچھا تا نہیں رنی، آدھے نسا قسم دینے بطول دے اچھے وین اسے کنا نہیں سنے، جدہ بچے ماما دا دودھ چھوڑ دینن، حیوان چارا چھوڑ دینن، پک لگویں دے ہون پیو قرون دی پئی ہو سی، تیری مرضی ہے ہائے کریں نہ کریں، میں صدق تھی بڑا، جتنے تک زندہ رہی دیا پتران تو رخسالہ چھپا کے رکھیا، سجے اتنال تسبیح نہیں پڑھ سنگدی، روندی ولی حق نہ ملا، گواہ جھٹلائے سند دے پردے ہوئے، تیری چٹی ڈاڑی دی قسمے میں 70 پیا دا جڑے در تے آ کے پیو رک ویندا ہا، اوہو دروازہ ہے یوں ہی در تے لکڑی ہیں، آباد رہے آباد رہے، آگ لگی ادھا دروازہ جل گیا، میخاں سرخ ہو گئیاں، جلدہ ہویا دروازہ، محمد دی دھیت آیا، اتو فوج گزر گئی، اے ستر میں لگا نہیں سکدا، سید تیری چٹی ڈاڑی دی قسمیں پسلیاں ترٹ گئیاں، موسن شہید ہو گیا، فرمایا فضا من سہارا دے، میریاں پسلیاں ترٹ گئیاں، اللہ اکبر، ترے جمادی اسانی ایک کے وقت ترے کم پہ کر دیئے، حسنین دے کھانے، حسنین دے چوٹیاں، حسنین دے کپڑ، علی ویڑچ قدم رکھے تے آکھس یادگار محمد، دو کم کدی نہ نکی تے آج ترے کم، تو حاضر ہوئیوں تا ہے تھی سی ٹھڈا صابر کے دے، یا علی میں تیرے گھاری چھ لحظے دی مہمانا، میری بابے دو تیاری ہے، میں ٹوری وینیاں چوٹیاں پہ دوینیاں، بعد میرے مٹیاں رلوے سے کھانے پہ پکینیاں، میرے کفن دفن چرو جو ہے سوئے بکھے نہ رہے، اتھائیں باؤ میری چند وسیطن، علی بے گئے 10 بطول، فرمائے یا علی میرے بعد شادی کریں، علی یادے تیرے بعد تے شادی، فرمائے ضرور کریں، قیندے نال چنی ویندیاں کلابی خاندان دی مستورے، نام جندہ ام البنین، علی ٹھٹا صابر کیا دے کوئی خاص وجہ، فرمائے ان دی اولاد میری اولاد نال وفا کرے سی، میں سمجھدار لوگیں کھڑا پڑ دا، تیری دھرتی کو شرف ہے لفظ دی قدر کرنا، ممبر دی عظمہ دی قسمیں، تھڑا صابر کے پیادے بھئی وسیعتے ہیں چھتے دی ہی گھار نام ہے، بادشاہ علی فرمائے زہرہ میرا اپنا گھارے، میں راتی بھی آمنے میں دنے بھی آمنے، فرمائے جڑی گل میں پیادیا میری دھی کو شرم بہوان دیئے، تو ساندھے ہو میں ہون دیاں میڈی کنڈ دا اوہلا گھن دیئے، میڈی ٹور بنجن دے بعد میری دھی کو اوہلے لے وڑا لہا کوئی نہیں، میری شرما والی دھی ہے، ادھی راتے لے میرا جنازہ چاہویں، او میرے جنازہ چناویں جڑے میرے بابے دے جنازہ چنہیں ہے، یا علی میری قبر تے قرآن پڑھیں، سردار دی قرآن بہانہا در اصل بطول دی قبر دا پا رہا، تیری ہائے نہیں تھی میں منت قدہ نہیں کی تھی، محمد دی دھی مسلمان دی ڈری ہوئی آئی، آباد رہے آباد رہے،
قبر میری دا نشان ہک نہ بناویں کوئی اے نہ آکھے جو محمد دی دھی دی قبر ہے ساری اولاد میری قبر تے گھناویں بھاویں ستا ہویا ہوے میرا حسین چاہیاویں ہاں نہ لئیاویں میری قبر تے آ کے سماویں اگے نم ڈسا اج پئی ڈسیندیاں میں زخمی ہاں میرے زخماں دا علاج ہے میرا کربلا دا غریب ہے کوئی تو بیٹھے مذہب سنن والا اللہ اکبر بس ڈھیر وسیتن ساری نہیں یا علی میں دھیاں پتراں نال کو گلا کرنی ہیں اچھا بتول تو سبار ونجو علی ٹر گئے فرمائے حسنین جی اماں میرے نیڑے آؤ عالیہ جی اماں میرے قریب آؤ دھی قریب آئی پتر قریب ہے شبیر دا بابا جی ہاتھ نپ کے ایویں عالیہ دے ہاتھ تے رکھ کے آکھس میرے حسین دی پارت ہوئی میں پڑھے تائیں سنے کنا ہے کیتی ہے کنا نہیں کیتی دھی ٹھڈا سا بھر کے دے اماں اے پترے میں دھی آ آباد رہے ہمیشہ دھیاں دی پارت پتراں کو دیویں دی ہیں تو سب پتران دی پارت رہن دیو بی بی ادی جڑی پارت میں پہ رہن دیا میرے حسین کو ترے مہم لگ دی واہ بھئی واہ واہ بھی رون واہ آباد رہویں ترے عباس تیری جوانی دی قسم ہے جن دیا پارت ماں دے گئی آئی اللہ جانے ہوں بھین ترائے نیہاں دا تسا گستہ کی میں نٹھے میں تفصیل چونجا یہ تس دا مضمون ڈھیرے میں چار سترہ آکے ہک وین کرنے حیدر برا ڈیوٹی قبول ہووی شام علی بی بی راضی راوی مر جواب میں سترہ نپنا ٹھڈا سا بھرس آلیا جی اممہ تبرکات اللہ صندوق کھول میرا ڈاڈا استاد خان غلام عباس خان نارے والا بسم اللہ دا سواب ہوئے ہوئے سترہ پڑھ دیں صدوق کھلا گنڈ چوی گنڈ کھول جلے کھلی آکھ سمع میرا حسانی جوانے میرا حسینی جوانے یہ نکے چولے کہہ دیں بی بی آجے بھلی نراوے بعد میرے بابا شادی کرے سیا لوگ مطرئیہ ماما نو ماسی سرے دیں تو سامنا سرے نا عمر بنینو سی اندھے بطنے تو پنجو لادا چار بھرا ہک بھین پنجے وفا دے پتلے حسن ہونا بھراما چو ہک بھرا ہو سی نا جدہ پاس ہو سی جدہ غازی آوے میرے سلامی دے وے میرے حدہ نصیب دے چولی پوا او خواکیں اممہ فدور پیادی آئی شریف کانڈ سننے دے میری اندھیاں دی پارا تو ہی میری اندھیاں تیڑے سہارے وطن تو ٹرنے اچھا اممہ بھئی گنڈ چاہ چویئے دیلے کھلیئے تے ڈٹھیس اممہ یہ تا رمال ہے اے ہاتھ با دی کھڑا میرے رکھیں دیلے آکھس رمال ہے ہاں میری دی اممہ قیمتی تا نہیں میرا ڈاڈا استاد پڑھ دا رہن دا آٹھڈا سا بار کیا دے بھلی نہ رہا ہیں جنہ شریف آتے وقتا میں مٹی سونے تو مہنگی مل دیئے اب نہ کیا کرنا ہے بی بی ادھے داہمی دا نہیں ہو سی جمعہ دا روز ہو سی زخمی حسین ہو سی دروازے تے آیا کھڑا ہو سی نالوں دے مہمان ہو سی نا جدہ ہر ہو سی شبیر آگ سی آلیا کوئی کپڑا نہیں عام کپڑا نہیں میرے ہتھا دا سیتا ہویا رمال دے ہیں آکے اممہ پتور سی واہ بھئی واہ کیا بات ہے بس اتنا ہی میں چاہنا ہے جیڑی زاکری دا میں قائلہ تیرے کلیجے چوہائے تھی گئی میں صدق تھی ونیا میں منوامنی نہیں میں ڈیوٹی دے ون آیا مومن چون دعا گھنن واسطے آیا اللہ اکبر حسنین دی اممہ نانے دی قبر تے ونیو میری صحت دی دعا منگو پتر جلے آکھے دعا اللہ اکبر ٹر پہ دائی کو آکھس میں حجرہ عبادت چوینیاں تسبیح دی آواز آوے تو سمجھے زندہ ہے جلے مک ونجے تو سمجھ ونجے جو دنیا دے دکھا تو جن چھڑا کے ٹر گئی ہے
ہکا منت لاویں میرے حسنین آویں پہلے کھانا کھواویں میرے کفن دفن چ رجوے سو بھکھے نہ رہے ونے دوہیں دوڑ دے ہوئے نانے دی قبر تے آئے محمد دی دھی حجرہ عبادت اچ دائی دروازے تے دوہیں پتر نانے دی قبر تے سجے امیر کھبے غریب قبر تے ہاتھ رکھائے حسن امیر اکھاں وس پئیں ٹھڈا صاف رہے آدھا بیٹھے نانا اماں بیمارے دعا منگ رہے آئے ساری ماں نصیحت مل گئے کربلا دا غریب طرفے آئے نانے دی قبر کوان اللہ کے جنانا او امیر اونا مزاج امیر آلے حسن بھی سچا جنانا اماں بیماری ہے اماں زخمی ہے جیدہ رہے مجالے مجالے زندگی ہوئی آدھل نانا دا مزاج امیر آلے او امیر میں کربلا دا غریب حسن حسن بھی سچا کہ اممہ بیماری ہے اممہ زخمی آباد رہے رو رو کے ادنانا تیرے ترانی دے رہی چار گھر دے ساری ماں کھری رہی ہے رو رو کے ادنانا قدانا کھڑانا رہی انہیں پہلے دے ورام آگئے نانا کھڑے کھڑے ساری ماں تھا کم وہاں زندگی آئی رو رو کے ادنانا تیرانا اممہ سارے سران دے ہاتھ رکھے نانا انہیں گوا جتنین انہیں سنگت منگیے چار سو کرسی نجی پہداری ہے ساری ماں کھڑی لئی وہاں جیدہ رہے رو رو کے علیلانا ٹکڑے ہوئے آباد رہے ساری ماں سنگت ٹکڑے چھنے پتھر دا کرے جائیتا ہے نہ کرے رو کے بیچارے نانا جیرے دارت رکھتا ہے اوہو دروازہ رہا اوہی دارت رکھنی آئے انہوں نے آگ لگی آئی اتھا دروازہ چڑھ گیا آدھا بیٹے نانا جلد ہویا دروازہ تھکا لگا ساری مات آیا رو کے آنے کیرا دکھ دسنا پسلیاں چھوٹ گئے جیدہ رہے الحمدللہ کیا روحانیتیں اجویں ممکن ہیں یا نبیان نے تاج رکھے ہیں اللہ گوائے نبی رونے بیٹھے رسول رونے پہن کربلا دغری قبر کوہان اللہ کیا جنانا نبی کیوں پہ رونے منبر دی قسم نبیان سلطان قبر جو قبر تو نہیں بہ رائے حیدری میرا پتران دمون چنے آدھے والوں یتیم تھی گئے آدھے والوں آباد رہے دوڑ دے آئیں دروازے تے آئیں نئی دروازے تے کھڑی آئی غریب چپے ہائے میرا اللہ امیر اگا بدھائے وہ چپ کر گئے کربلا دا غریب ندھا نکل گئی انہیں مٹی تبائے کے دے دائی ماں کن گئی ساری ماں فضا دے حجرہ عبادت جیا حسین پہلے کھانا کھا مٹی چھوڑ کے آدھے مدت گزاری ہے اس جان میں حسین جنہ پترانی امام مرنے ننا بچرانو کھانے چکے نہیں رکھتے نانے آکے والوینا یتیم تھی تک پہو اللہ مان اندر والا یہ نروہ آن دے میرا کربلا دا غریبے میں چکیاں بھی بھی پلے دی رہیاں میں اوکھا پلے اللہ اکبر تر گئی محمد دی دھی دنیا دے دکھا تجن چھڑا کے تر گئی غسل ملیا کفن ملیا میت تیار ہو گئی ہے سارے کٹھے پھرونے اللہ مان کربلا دا غریب وکھرا کھڑا رون دے نبیان سلطان دا نواز وکھرا کھڑا رون دے ہائیو میرا اللہ کائنات دے امیر امام دیا کا وزیر فرمائے حسین مادا مہدے
ارے بابا میری ماں فخر مریم میں فخر عیسیٰ جتنے دنیا ماں نظر سی میں کوئی نہیں آنا کفن دے پاند کلن بھائی ودا کہہ دیا میرا غریب وطنا ہیوی ادار جدا یاران دلاتا امیر او بندہ بھائی اللہ اکبر راج رنیلی دھیاں پتران دے پاس رٹھائے آلیہ نظر نہیں آئی آئیو میرا اللہ جیدہ بہادر یکھاں وس پئیں رو رو کیا دا کھڑے مونے کھگیلون امڑی دا فاند کفن دے آپ کھلے دا آبادرانے شیعہ صدرینے دینے تو وٹا بین ہے کوئی نا رو رو کیا دے کھڑے جیڑی پاسے تو نہیں ہاتھ جینی ساری تفصیل دسیندہ آبادرانے آبادرانے تیری جوانی نصیب ہوئے مر جمعہ میں سترن پنا اللہ کو آئیو ماتیوں جلے آلیہ نظر نہیں آئی علی جائیں بہادر امام دیدہ نکلیے فرمائے حسن تیری بھین آلیہ نہیں آئی فی اُدھے قدمہ تے جھان پی آئے رو کے پی آگئے او لاش دے آمنا چاہنی ہے فارت وادے تو شرما اللہ لعنت